حراي كبرات تختاتلتي كمي وعيلكم نايلومي مدبنا حنت حبيتا حبيركم ناب قداي استراتيجيك حدش استراتيجيك ناي إيران بستملكته بزرزر كأقولكم إذا حبريتا كمي اتوتا دراوي عقمنا إيران يلوعوت عبسكندي زخونا قدات انت دابزحيو شعو نت مفتح جيروب نابت زعابيه قداي يخدو إيراناويان بزي نبعكي كيلتهم أريهم اللو إذا خيلتهم دما وزيتاوي داخونا متيلو سلازي أتا ناي مجمريع حواريتانا أمريكا أثرت هذا بالطعم معقولات زغانو MQ9 رابر تبايلن زفلتا سب ألبو درونات إذن درونات بطعم زمنوي زغانا تكنولوجي ساعد غاين أبنت هيت سنسر على اللون انفراري على اللون نايت فيجن على اللون زمع بلا ناي السلدلا دروناتين إذن درونات انتو هذا بيليون دولار زواج أنين كالوتن ساتهم زيت عملوا ودي أنا الله سلزي أمريكا بالزخينات كاب 300 بليون دولار أم عالتي إندا خسرت كم زخنا يعبر له حجد ما بقرنيا نمتاو تحسب الله مالتي سلزي تزخو النجار كنري أنا بحوار مالتي حراي أبزو بعلي إذا يأتي الله روسيا حجي بقلسي روسيا أنا من تاني أبزو جزءات هوتو بقول نجار يتقدم معي أمريكا ن يوكرين تحجز نيرا بعلي سلزي حجيون روسيا أنت كتمسيقي إلى بعلي مس إيران ركب كم زلوات الزارب على متن كقطعون تهوى لا مالتيو سلزي زي قدامي تخيل أيضا زوج أنت زقصل روسيا حيال مقصب الله سلزي زي وجه روسيا حيال تقبيز الله هراي روسيا كمية إيران تردأ السوء نحس روسيا إيران تردأ بغلت نجريو إذا قدامي تأيتي تخالاي كبر تعزوار سادساي ناي جام مقبري ناي ميسائل ناي رادارات ناي درونات جام مقبري زي تحجزها بخالد ما ناي أمريكا وتهدراي بوتاتات ناي أمريكا مراقب أبي انكساس علوها بيني مسألوها كل حبرتها تبا مالتي زي ترامب بعلو استزارة بلو مالتي هتي صورات بخمي من قديو ناب إيران تأتو زلا أيوة تحطو تقدمي بأير وصن أصورات مالت كبر بزبلو متقوسين أبنت ناي درون صار درون صار أوروبلان مسائلات متقعات زفص ما مسائلات زين بأير يتياتن تشاينون كوميا اتتعايت جن ناي كلاشن تعايتي ناي مدافع تعايتي ناي مسائل تعايت دما بأذربيجان جيرا اياتتو كمون بحري قزوي زبحر بحريو إذا بحري سحوتاتو كاب زبل نو وحجزيو إيراناويان مركب مع الرأي كلمتات يمستقاملو مغنياتهم بتنا أذربيجان شنخ سلزخنا بزوح أقول قلو تهبنو زي بزي هرمز زولي بطعمي السر بزستل على عبزي بحري غزوي بعشرة ومنتن 10 بفرنجا قوزاترا إسرائيل حيال دبداب جيرا أبو تذكرون تداهنكم سلام أنت أبو حيال دبداب جيرا
بو أسوارات أتو كم زلوا حبريتها بسيوا سلزي نت أو زلوا أسوارات استوسن أسوارات يعني عجي بعير يتويا ببحري يتويا بمريت كمان بأذربيجان جيرو يتويا مزلوا زي بخال دما رديء تواهيلو أسوارات برديء شم يأتو مالتي خال دما مقبي سرناي دما نتهزب هترت كي جت أمه تهزبي تشاو كيبل روسيا نبي بحكي حاجة استكبر إذا مينا بتعمي بزوح أقول قلوتي زب إذا بحر غزوي زبال نزل أبز حجي زلوا وقع مالتي قد ما جاء هي بالنيرو أبز وقع بزحيم حجي ساعتهم حنسا أخيرهم هاريما بدحريو أمريكا مسيعد ما هاريما قد كروته عطفيهم تخيل أمريكا أوبريشن تمرات بزبل متقعات فسق ما يعني راه إذا متقعاتي خرج تبهالنا إيران قبل علنا إيران دسيتي 9 زخونو علامات تهاريمي أبتبوتا 9 زخونو علامات كتهارم كان لكن نايندا دبوتا حاربتون نايندا المخزن حدا ولا كم سنشار كمان أي بتصحني أمريكا من تاي زخولو أبو زولو ناي ميسائيل متكوسين ناي سكرة أير متكوسين استفل عليه عبيتي مدافع خيترفه يعني عتاه هجي نزي كتعنو لكن نتنا دادي بفصوم ما يتنكفتني أمريكا سلامتاي مغنياتهم اتنا دادي إدليه كم فيزولا انت دا تقوز عصيراتون عاي تشوتو الحمد لله بحيا المخزبيات تشوتو زي قدامي كالاي دما إيراناوያን ከወጹ ሆሎ ተናዳዲ ገዲፎም ሎም ከወጹ ከባር ዖየም እዚ አሜሪካ ዘይፈልጦ ግን ሳበቃ ሻጠሪያ እሱ አያረመቶን ነተኻለ ኣብተ ከባቢ 9 ታርጌታት ክታርም ከላ እሱ አይተተንከፈን እሳ እንታይ አትሐስብ ዘላ ምናልባሽ እንተ ዳሒዝናዮ እቲ ነዳዲ ንዓና ይጠቅመና እዩ ኢላ በቃ ከም ናታ ጌራ ወሲዳቶ ዘላ ግን እዚ ፉሹል አካይዳይ ነቲ دسيت نمكن صارت حازو دما إيراناويان حجي أبت دسيت انتهي يقولوا له 4 استراتيجيهم حيزهم زلوا على الثورة زبالو ناي إيران ناي منقصت حلاوي مالتي إزيو أمريكا ناي ميسائيل مونجافين ناي مدافع دحر معناها حدش استراتيجي نديفهم لهم زي استراتيجي صلاي نابتبوتا كيبصحه ططو مبال ابتبوتا كيبصحه ططو مبال نمنتايم ايراناويان فيت نفيت كساب ابو زمصو تصبيو زي قطم زي إيراناويان بتعمي حيالات رئيس اللوم وني بحكي ناي أمريكا والتهدرات بباراشوت أبتي مخناتو عملية انترا تتصبيهم كوينكا بباراشوت بدحريت كوردو تخولو له جن قديمكا كبحري قنبلاتات ناي وشت بحري غيركا بقون دعنخا انت دا مصيخا انتي زخون تحايل عندنا كيز مثل سلازي لساتهم قدم ممصوم نابت مريت قدم ممصوم كعنوو زغولو له تقولو مفتار مالتي تخالي بابا المندب معصو بابا المندب مولو كنعصوينا الى ايران بابا المندب انت تعصيو بوز حلف نجر من نجر يلن أمريكا دما قطيفا لوجيستيك نبصح دما بويا كتغواي زلوا اسو انت دات عايز واش داك تقبليا كولل كتبليا عالم بمولو كولل كبليو
ስለዚ ዓለም ኣብ ልዕሊ ኣሜሪካ ፀቕጢ ክገብር እዩ እዚ ሓያል ስትራቴጂ ገይራ ኣላ እቲ ካልእ ምዝ ድማ ብኢድ ዝስከም ብመላይን ዝቁፀር ከምቲ ሰራዊት ብዙሑ ብኢድ ዝስከም ፀረ ታንክን ፀረ ኣየርን የእትዮም ኣለዉ እዚ ብሰብ እዩ ዝንቀሳቐስ ማለት እዩ ስለዚ እዚ ኣፅዋር እዚኦም ብፓራሹት ንወተሃደራት ዘራግፉ ወይ ድማ ንወተሃደራት ዝብትኑ كهرمهم يا بسماي كله برع كبلوايم هليكوبترات عبسماي كله كهرمهم عبسماي كله كهرمهم تانكتات تدعاتين بوخ قاصلوهم الجيش ساعتهم نايت قديمهم بحيل عير ناي ميسائيل ناي صار درون ناي صار اير قلمتات عيعني ما بتساتهم عنقول ايراناوين ግን بسبب ايد زسكم ፀረ ኣየር ፀረ ታንክን ፀረ ሄሊኮፕተር ንኣሱ ጀላቡ ዝሃርም ቀሪቦም ኣለዉ እቲ ሳልሳይ ኣብቲ ከባቢ እታ ደሴት ትሕቲ ባሕሪ ፈንጅታት ቀቢሮም ኣለዉ እዚ ፈንጅታት ብጣዕሚ ሓያል ደምሳት ዝኾነ ፈንጅታት እዮም ነዚአን ፈንጅታት ትሕቲ ባሕሪ ቀቢሮም እዮም ዘለዉ እቲ ካልእ ራብዓይ ድማ ኣብታ ደሴት ብዙሕ ዘለዎ ናይ ሰራዊት ሓይሊ እትዮም ኣለዉ እዚ ሰራዊት ዝተፈላለየ ስራሕ እዩ ዘለዎ እቲ ሓደ ኣካል ንነብሱ ጠፊኡ ዘጥፍእ ለቂሙ ካ ዝኸይድ ሓይሊ ንበይኑ ኣሎ እቲ ካልኣይ ቅድሚ መሬት ምእታዎም بإيد زسكم أسوار زحازو نتن عبيتي مكاين فتأنا جلابو هليكوبترات بباراشوت زورودو عيارات نزيهم جنا خيقربو نابت بوتا كهرمو زخورو بدحريو نابت مريت انتداءاتهم دما زربا ربو مالتي ስለዚህ ነዚህ ሁሉ ጥሒሳ ኣሜሪካ ናይ ምእታው ክእለት ይብላን ዋላ እዚ ሁሉ ኣይገበር በረም ካሊባን ብኻላሽን መቂትዋ ካሊባን ብኻላሽን መቂትዋ ስለዚ ኢራን ሕጂ ትገብሮ ዘላ ወታደራዊ ለውጥታት ብጣዕሚ ሓያል ኣሜሪካውያን ከማን እዚ ጉዳይ ብዙሕ ነገር ከመፅእ ስለ ዝኽእል ብፍጹም ከይትገብርዋ እንዳበሉ እዮም ትራምፕ ኣብ መዋጥጥ ኣትዩሎ ትራምፕ ኣብ መዋጥጥ ዝኣተወሉ ምክንያት ብዙሓት ጀነራላት ቅድሚ ሕጂ ዝሓበሮ ሕጂም ይሕብሩ ኣለዉ ክሳራታት ይበፅሕ ኣሎ ክሳራታት ይበፅሕ ኣሎ ከብፅሓልና እዩ ዝገደደ ሕጂ ዝኸስረናዮ ከሲርና ተዓዊትና ኢልና ናይ መጨረሻ ድብዳብ ጌርና ንውፃእ እዮም ዝብሉ ዘለዉ ኣብ ምውፃእ እዚ ግን ካልእ ሽግር ክንፈጠር እዩ ኢራን ዝበለትሎም ሃገራት ኣለዉ እዚኦም ሃገራት ገዲፋቶም እንተዳ ኸይዳ ኢራን እንታይ ክትገብር ከም ትኽእል ኩልና ብሓባር ክንርኤና ማለት እዩ ከቢድ እዩ ሰላም ተፈጢሩ ንኢራን ውሕስነት ሂቦም ካሕሳ ሂቦም እዞም ሃገራት ካሕሳ ደልዮም ደላልዮም እታ ከተማ ከምታ ዝነበረታ ነቶም ዝመቱ ስድራ ቤት እቲ ዝግብኦም ካሕሳ ክሒሶም ኣብታ ሃገር ዝዓነው ኣፅዋራት ዝዓነው ኣየራት ከምቲ ንቡር መሊሶም ዘላቕ ሰላም ዝገብሩ እንተዳ ኮይኖም ፅቡቕ እዩ ግን ሕጂ ከምዚ ሕጂ ዓንተወይ ከምዚ ዝዛረብክዎ ሰራዊት እስራኤል ክብተን እዩ ህዝቢ እስራኤል ክብተን እዩ ኣብኡ እንተዳ ተበፂሑ ሽግር እዩ ስለዚ ቀጢፎ እዚ ነገር ኣሜሪካ ሰላም ጌራ ተሳዒረ ኣለኹ ኢላ ዝዝበልክኹም ካሕሳ ከፊላ ትዕርቕ እንተዳ ኮይና እስራኤል ፅቡዕ ዕድል እዩ ንእስራኤል ንኣሜሪካ ድማ ውርደታ ተኸናኒባ ድማ ድሕሪ ሕጂ ናብቲ ቦታ ከይትቐርብ ተገይራ ኣብቲ ቦታ ታክስ ክጅመር እዩ ኢራናውያን ታክስ ክጅመሩ እዮም እዚ ጥርጥር የበለ ኢለ ኣብቲ ከባቢ ድማ ናይ ኣሜሪካ ዶላር ከኽትም እዩ
ስለዚ ኣሜሪካ ብክልተ እያ ተወጢጣ ዘላ እቲ ኩናት ስዒረ ኣለኹ ኢላ ገዲፋ እንተ ኣውፅያ ክልተ ነገር ክትስእኒ ሓንቲ እስራኤል በይናት ትከውን እያ እቲ ካልኣይ ኣብቲ ከባቢ ዘለዉ ተሓባበርታ በይኖም ክኾኑ እዮም እቲ ሳልሳይን እቲ ዋና ነገር ድማ ዶላር ናይ ዶላር ዓቕሚ ክነክ እዩ ስለዚ እዚ ድማ ንኣሜሪካ ዘይኸውን እዩ ብፍላይ እቲ ሳልሳይ እቶም ክልተ ግድብ ብላና ሓሳብ እቲ ሳልሳይ ግን ዶላር ስለ ዝኾነ ዶላር ዓቕሙ ክንኪ ንኣሜሪካ ሕማም እዩ ሞት እዩ እንታይ ትግበር እዩ ሕጂ ዘሎ ሽግር ኣትያ ዘላ ሽግር ዓብይ ሽግር ከይተኣቱ ከይትሕዝ ዓቕሚ የለን ሕጂ ነዚ ትራምፕ ሓንሳ ከምዚ ገይሮምኒ ሓንሳ ሃለውለው ዝብል ዘሎ ኣነ ይገርመኒ እዩ ካብ ሃለለው ስቕ እንተዝብል ይጥዕመሉ ነይሩ ግን እሱ በቃ ዝኽኢሉ ጋዜጠኛታት ኣኪቡ ሃለውለው በቃ ሓንሳ ናይ መራሒ ናይ ሃይማኖት ኮኑ ኢሎም ንዓብዮም ሓንሳ ፅባሕ ሰዓት 9 ክንሕዚና ሓንሳ ህርጉም ዝገበረና ሓንሳ ዘይ ዝተዛረቦ ነገር የለን ግን ዘይሃደድዎ ነገር የለን ዝኾነ ኮይኑ ግን መጻኢ ሓያል ሽግር ውሽጢ ኣሜሪካ ተኣቱ ከም ዘላ ይረኣይ ኣሎ ክቡራት ተኸታተልቲ ናይ ሎሚ መደብና ነዚ መስል ስለተኸታተልኩም ይቐኒየለይ ቻው ቻው